گھنٹہ ہوئے مہ ہیا گیتی۔ ہیلو۔ اے برار کورا لا یار تو؟ ہݰ اے تہ زاؤ اوچے یار خوشخبری تت دومان اوا۔ دی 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 گیے۔ اے اوا بیچانے اسوم بیچان ہوٹلہ۔ اتے گوݯہ یو خومی اتے پار گانی اسوم پا لوڑیکو کیا نظارہ چھے۔ دی تہ زاؤ گے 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 ٹائم نکی مہ سوم گے۔ خوشان بوس ہنو۔ جام جام اوکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایرا ہنو کیا جبوس جبیر متے کہ جمع۔ کیا جبین تا؟ یار کالو اٹینڈ کولا وکاندوری کار تا۔ کاندوری بیزی استم آوا تشریف رکھے۔ کیا کورمان کی شروع گئے سوسنا تو۔ ہاں۔ اے بچے نا درون چھوئی انگا حال بیلی کیا یار۔ پگا دیر بھی ہوتا۔ اے خدایا کیچہ برابر شرام۔ شکر الحمدللہ۔ مبوت زیتا ولا ما نکا دمارو۔ اے نکا دام کو نو بیان ناس پسم ٹائم نکی ہاش لگا۔ اچھی ہتے رو با ہتے دی بغا کھجاغاری۔ یہ ہوتے رہنیا۔ کیا ہوئی؟ شاخ ہش حسنیہ نو بنا کیا پتھاو۔ تو ہنون شم حیا بیچان ہوٹل تان کھانا تا گانی کہوں وخور کیا حکم ہوتا؟ صحیح ہے۔ بالکل بالکل۔ ہرمان چیتا یار۔ اے اشناری ہوئی۔ اشناری بہت مشکل ہے ایواری برار دبئی استا ہے ہسے گیتی۔ کمورو برار۔ جی جی جی۔ ہسے گوئی رہ انتظار بیچے سن با۔ بیکو ہسے ہائی گیتی جام رہتا نہیں۔ اچھا جام کی رات بیانی جام با مبارکی بھائی ماتے دیتا اس کیا تاتے دی۔ تاتے بھائی ماتے کیا ماتے رکھو۔ خائے۔ تے ہے ڈاک کیا کروں کراک بھی ہے کیا ہے۔ کچا؟ بیروزگار موبائل نیان ہش کیا۔ ماشا کیا نو کیا اس بھائی لیا تو ہو۔ معاملات ماتے۔ کال دیناس پر شارن یار۔ بان کلا یار ہتا۔ فکر روشتا تو ہلو دیت کی ضروری لوٹ گیا۔ ضروری لوٹ کی نا ہے سے کوسے کی ماش کسان۔ دی دی دی۔ بیکو ہجاو معاملات کیا۔ ہجاو نا معاملات بو جام جام معاملات شنی بو جام کرم کوئی بو ٹیلنٹڈ موش۔ بو لکا ہا جو شکی تھا وہ کاندوری لوتا دوم۔ مثال تاورا کاندوری لو سے کیا کرم کوئی؟ اسا ہش کرم کوئی کی نا۔ ہاں۔ کیا جہاز کی چھیو ہئی حوازہ کوری درون چھیو بینیان۔ دی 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 ہمی الگور کر بینیان چھیو انوس۔ ہاں اتغو خیال شیر کی اوہ حتان کی پائلٹ بوم رہے۔ لوٹ خیال مالک بھی ہے ہسے۔ بو جان وا؟ و جو ہسا ہش بوئی کی نا۔ دی؟ اسے ای چھو چیری پھی چھویو جوبا جا پت ای کورمو سورو چوکی اسے و خور کو سم نہ لودوئی نہ گنی نہ شپی کو غم کوئی ہرونی کرم کوئی محنتی موش۔ ای با ہسے کیا کرم لگا؟ کیا کرو؟ کیا کیا فیس بک میسج کوئی۔ او سوشل میڈیا دی تو غلط نام ہاں؟ اے مشتاد کھلیو دمی۔ وا؟ و ای انسانیت کورمو دی دنیا کوئی بجنو تو سا فائدہ گنی سنی بجنان تا تو وجہ ہندی تی سکون بھی تی شیر۔ سے کیا کروں گے؟ جنگوان تے دام دوئی۔ زبردست کروں۔ اے با ہے دامو تو سا گانے دی جمع۔ ہس جام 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 کروں ہس۔ جی، جی، جی۔ وا؟ و ہش اسلا جام کروں شنی وا تا تے کاندوریو لیو دوم۔ نہ کیا کیا کہ کہیں حلو امپلیک متے متے دیلی گو۔ تا تے دیلیک برائنا۔ ہاں۔ اتو غو تا تو۔ دے دے۔ تا تو تان جو مشین شنی۔ آہ، وہ کی تھے بات ہے، تھے تو ٹھیکیدار معاملہ بھی ہے، ٹھیکیداری تو سن شیر البت۔ دی دے تھے، ٹھیکیداری کیا نہیں کرا جو مشین شنی۔ دی دی کیا کیوں کیوں مشین؟ ایکسیویٹر آ۔ نولا نولا اس ای زب سوئی کو مشین نہ خراب ہے، ہاں، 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 ہاں۔ ای ریگیشو ساوزے کو مشین تو تا تو شے۔ گڈ یار، گڈ۔ صحیح۔ واہ خور کیا؟ واہ خور ہش کی ہڈاخ تان نا۔ ہاں۔ جو سال پشتی ہے چھترا را جاچو شوی۔ اوہ با، تے ارمان چی دے رہی کی تھے، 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 تھے۔ لوٹ معاملہ بوئی تو گو۔ دیرے لوٹ معاملہ لا تھاری والے جج کا کوئی ہیں یار یار۔ سیشن جج شیا۔ نو لا۔ نو دی کیا سیول جج کیا۔ نو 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 نو۔ دی مولاند ہو چه جوغورو ٹیمو مجھے غال سکا جج شیا۔ او ٹھیک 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 ٹھیک، زبردست ہستی لوٹ کروں۔ لوٹ کروں لا۔ وہ کیا؟ واہ تو گو تان دی یار جو جیب شنی لا۔ جو جیپا؟ دی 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 دی۔ کیا قسمہ جیپ یار تے کچا جیپ؟ اصل بات ہے کیا ایک سلائی رہی ہے تا۔ نو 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 نو۔ کچا کیا قسمہ جیپ، کیا رنگ جیپ؟ رنگ ای قسمتان لا ای حیا جیب شیرنا۔ ای حیا ہے پرشو جیب۔ یارا ہز باہر تی پیسہ شنی البتو۔ دیدا تھا تے جیبو پیسہ بونی وخا۔ و خاص کے ہرونی نو مگم ہسے زیاد جگہ کو بھی تو غلط الیونی۔ صحیح۔ کورا الیونی کیا کوئی غلط؟ رونڈا الیونی مگم اتو گنینی نو۔ کونو گنینی؟ شوقین ہسے۔ او غلو شوقین۔ غلو شوقین دی دی۔ چھوپا چنو گنینی تو نو بویا غال کول کو۔ نو نا۔ ہسا۔ تو بو کوالٹی تو مجھے شنی۔ بو خوبیان مالک بھی ہسے۔ دی دی یا دی۔ جمال با خوش قسمت ماشت نصیب بوی و با خوش قسمت کو مورو لگا تو هش ای هنو زمانه نه روی فان دنیا فان دیتی همه بابا ما که عشر ایش که اتانی که همه ملت کس مجشنی بیکو هدق کیا عمرو سه کوالی ما پشه سا تو۔ اوا تا دقو تو جنیس دی پوشی سوس دی انگا تا ذهنی نو گویان کم بوی اوا تا پشیم تو۔ ای ما پشاولا تو۔ حتی دقو لوتا دوم تا که لکه کورمو فیصلو کرلی۔ یار دق جهانی از ما پشیروا۔ دی تو جنیس۔ ما تو سبنی شگری شرا۔ دی تو شی مگا تا لو دوم اوا انگا کور کو کنا با کو چنگه شوم نه۔ نلا نلا چنگ سن کی چه بون هل اور ما سرنا اچھا دماغ خراب ہوئی کیا۔ سے کھوالی کیا نام تو؟ افسر علی۔ افسر علی۔ دی۔ افسر علی تو تا نا۔ دی دا وطن لرش تو اوا۔ تو بب بیقوف انسان نو۔ هب بیقوف بذات ہے۔ کو کیا ممیلا؟ مشکل مشکلو۔ ما را بیتی نسی بیبیو رو کیا بیتی کیا بیتی۔ تو هیڅ کې غلط کرو نو او رشتہ مشکل او رشتہ تا بچین ہوئی خورو بچین ہوئی هیڅ کې مسئلہ نو آیا تو قہری بیتی کیا بسان۔ تا بچین رلو دے سنا۔ تا بچین رکو او د انسان و مد رشتہ کرو لکھ ویا۔ متے سوئی سوئی سے ما ہنی کا سے تو ما ہم ہم تو نا ان مانا سمت جمع۔ تو تا تا اور کن بو۔